دل درکگاں مدے گل، من روچی تو دل، دل درکگاں مدے گل، من روچی تو دل، گم را سرا تو پیسل، منی ہرس ہم بیاں شل، تئی من دلا نہ لوٹاں، کہ تو لوٹ زر و نوٹاں۔ السلام علیکم منی شرفمندیں واجہ و بانکاں، من شمئے کستر عاقب پرواز و شما چارگئے بلوچ ٹیلنٹ شو۔ انچو کہ شما سرپدے و زانے، مئے بلوچ ٹیلنٹ شو ءِ مول مراد اش انت کہ ہما مردم کہ ٹیلنٹ آئی تہا ہست انت و آ کار کنگ ءَ، ما ہما مردماں گوں نندیں دیوان کنیں، آیانی زند ءِ بارہ ءَ جست کنیں، آ وت شمارا گوشاں کہ ما چون اے پڑ ءَ اتکگیں و چون مئے چی بوتہ، چی نہ بوتہ۔ گڑا ہمے ٹیلنٹانی سیادی کنوکیں یک سنگتے، بلوچی سنگرے، شمس شرپ آئی نام انت۔ واجہ شمس شرپ، ما تئی منتواراں کہ تو مئے شو ءَ اتکگئے۔ من لک منتواراں وتی پلیں سنگتانی، و یعنی کہ اے شو ءِ واسطہ من اشاں لوٹتا، و are be لال صاحب ءِ و عاقب پرواز ءِ من لک منتواراں، وتی آدگہ سنگتانی بھی من منتواراں۔ اچھا، مئے شو ءِ مطلب ایش انت کہ ہما گیسٹ کئیت، ما آیاں گوشیں کہ وتی انٹروڈکشن ءَ بزاں، وتی پجار ءَ مئے گلیں چاروکاں، مطلب شما ہستی شما زاناں، بلے انگا بھی شما وتی زبانی ءَ چہ وتی انٹروڈکشن ءَ کمے بگوشے مئے گلیں چاروکاں۔ من چہ اورماڑہ ءَ شمس شرپ منی نام ءَ۔ او بگندے منا سنگت درا زاناں۔ جی۔ من چہ اورماڑہ ءَ تعلق داراں۔ او اسلامی لائن ءَ منی جندے وتی لوگ انت۔ من ہمدا نشتگاں۔ اچھا، باز وش۔ اچھا، مطلب تو اے سنگنگ ءِ پڑا اتکگئے، گشندہی پڑا، تو کیا چہ متاثر بیتگئے اے پڑا اتکگئے؟ جی واجہ گوشداروکاں، من اے پڑا اتکاں، منا درساں پیسر، یعنی کہ ما کسان تاں ایکدم۔ اچھا۔ او اورماڑے نسبتا چہ منی پت وت شریں گشندہ بوتا۔ او ماشاءاللہ یا وش جتگا، او خیر پروگرام مروگرام من پجیگا تا پت وتی منا یاد انگتا۔ او خیر من متاثر بوتگاں استاد جاڑوک بلوچا چہ او استاد نصیرا چہ من سک باز متاثر بوتگاں اے پڑ ءِ تہا اتکگاں۔ اچھا، تو پدا مطلب اگر اے پڑا تو اتکے پد تو استاد تئی کئے تو آئی کرا سکتا گشندہی؟ جی من 6 ماہ بندرا بوتاں، منی استاد نبی بخش نروار کرا، آئی ءَ منا وتی یعنی کہ گونڈو سمجھتا و سکارینتا پہ دل و جان۔ و شکر مالک ءَ کہ منا چار مردم زان، یعنی کہ ہمائی وجہ چہ آئی ءَ منا پہ دل و جان سکارینتا کہ من شما دیما اتکاں انشاءاللہ شے اے اسٹیج ءِ سرا۔ ماشاءاللہ۔ اچھا، مطلب تو انو تنی وہدی چکا والیم کتا؟ من پنچ والیم کتا و پہ دل و جان منا یعنی کہ وتی سنگتاں چہ پدر یعنی کہ پسنی مردماں من سلام کناں۔ من اشاں سک گو داشتا و دلا داشتا و محفلا لوٹتا و دیوانا لوٹتا، عزت بخشاتا۔ و من ہما وہدی وتی پسنی سنگتانی کلیں عوام ءِ منتواراں کہ من ہما پہلا کیسٹا یعنی کہ من اشاں زرتا و دلا داشتا و انگت ات منا گوشداراں، من ہم پروگراما لوٹاں۔ من لک منتوار اشانی۔ اچھا، تو اسکول چکا ونتگ؟ اسکول ما میٹرک کلیئر کتا۔ کجام اسکول تو ونتگ؟ من ہائی اسکول ونتا و یعنی کہ من ہائی اسکول ونتا و شریں یعنی کہ نمبر چہ پاس بوتگاں و شکر مالک ءِ۔ اچھا، ترا مطلب اسٹوڈنٹ لائف ءَ ترا گشندہی شوق بوتہ تو پارٹیسپیٹ کتا؟ جی من کسانیں گونڈوے بیتگاں، من اے یعنی کہ اے فیلڈ ءِ گونا محبت ءَ و منا ساز ءِ گونا محبت ءَ دلچسپی است ءَ۔ من ہما وہدی نعت گوشتگا، منا مردماں پسند کتگا، گڑا مردماں وت منا گوشتگا کہ تو اسٹیج ءَ گانا بگوش۔ اچھا۔ گڑا من گانا گوشتا، منا مردماں پسند کتا بیتا و مرچی شکر رب ءِ کہ من اسٹیج ءِ سرا۔ اچھا، انچو کہ کل چاروکاں شما سرپد ئے، سمجھگ تو مرچی باندا انٹرنیٹ ءِ دوریں، یوٹیوب ءَ زیادہ تر گشندہ وتی جو نواراں یوٹیوب ءَ شنگ کناں۔ ترا چوشیں یوٹیوب چینل ہستن جوڑ کتا؟ جی ہو، چیا کہ ما یوٹیوب چینل ءَ پیسرا سرپد نہ اتوں۔ اچھا۔ او ما نزانتا، چیا کہ یوٹیوب والا یعنی کہ جند مئیگیں، آواز مئیگیں، کمائینگیں یوٹیوب والا۔ گڑا انو او سنگتاں، یعنی کہ عاقب پرواز ءَ منی جند ءِ یک چینلے بنائینتا، منی جند ءِ نام ءَ، ما لک منتوار آں عاقب پرواز ءَ کہ یعنی کہ اے وڑا منی یک چینلے بنائینتگ ئے۔ بالکل۔ انو ہرچی مطلب چی اے دور ہے نا، انٹرنیٹ ءِ دور ہے، زیادہ تر گشندہ ہستن تو وتی نوار ءَ، وتی غزل ءَ، وتی سوتاں یوٹیوب چینل اپلوڈ کنن۔ مطلب انو زیادہ چی گوشنت کیسٹ ءِ چی اے انچو مطلب دور نہیں نا۔ گڑا مطلب ہمیں جو کیسٹ ءِ دور نہیں، گڑا شما کیسٹ کنے، شما انچو چیزے ملی نہ ملی شما؟ گپ اشیں واجہ چاروکاں، من خیر شما باز ٹائم نہ براں۔ شما وت سرپد ئے ماشاءاللہ۔ گپ اش کہ انی میموری دور ایں کہ میموری یعنی کہ کیسٹ و آ وڑا دیما پاپولر نہ باں۔ جی ہو۔ بلے بیا کہ میموری مارا دیریں حدے تک با سر کن۔ و مئے یعنی کہ کسے مارا پروگرام لوٹی، مئے کیسٹ چلگ ءِ نسبت ہمشہ کہ مئے کیسٹ چلاں، مارا مردم لوٹاں پروگرام پسند کناں، جی۔ لائک کناں، مارا بالکل۔ پروگرام چے پیسہ رسی۔ اچھا، مطلب جو پیسرا مطلب کیسٹ ءِ سرا آ وڑا شمارا انچو جی، انا، ماشاءاللہ شما وت سرپد ئے۔ جی۔ چیا کہ کیسٹ ءَ مارا پیسہ رست کت نہ کن، مارا نہ رسی۔ اچھا۔ او آیاں او مئے ڈیلر براں او یعنی کہ مئے یعنی کہ مارا پیسہ رساں، پروگرام ءَ چہ رساں۔ پروگرام ءَ چہ رساں۔ جی۔ اچھا، مطلب اسٹوڈیو ریکارڈنگ ءَ شما روئے، شما اشی سسٹم چون ہے ریکارڈنگ ءِ؟ یعنی کہ مارا، ما اسٹوڈیو رویں، زیمر والا یا اسٹوڈیو والا، مارا پیسہ دئیگ پڑی اشانا۔ اچھا۔ یعنی کہ ما پیسہ دیں وتی کیسٹ ءِ سرا تقریباً 1,30,000، 1,20,000، لاکھ ما دئیں وتی کیسٹ ءَ تیار کنیں۔ مئے کیسٹ چلاں، پاپولر باں، مارا مردم پسند کناں، لوٹاں، گڑا مئے پیسہ ہمدا چہ درکائیں۔ اچھا، مطلب شما محفل ءَ پد روئے، شمئے خرچ ہمدا چہ درکائیں۔ جی ہو۔ اچھا، مطلب تو چکا والیم کو؟ پنچ والیم۔ جی ہو۔ پنچیں والیم تہا ترا تی کجام دو گانا ہیں تی وتی تو ایشی زیادہ دوست دارے؟ او ماشاءاللہ خیر، ما او یعنی کہ گپ مکناں، شما وت سرپد ئے۔ او منی روکیں قندیل ءَ منا بالکل ہمچو کتا پاپولر کتا، منا پبلک زان، ہمے روکیں قندیل ءَ چہ زان، منا یعنی کہ ہر جگہ پروگرام مروگرام من شتاں، اللہ شکر ایں۔ اچھا۔ او منی روکیں قندیل ءِ پاپولریں گانا منظور بسمل صاحب ءِ بوتا، روکیں قندیل منی کیسٹ ءِ نام ءَ بھی ہم روکیں قندیل، او سک باز پاپولر بوتا۔ اچھا، من لوٹاں تو ہمے گانا ہمے دل چاروکاں کو من سنائیں۔ او الفاظ اشاں منظور بسمل ءِ۔ روکیں قندیل چو وشبو ءَ ماں گواتانی تہا، روکیں قندیل چو وشبو ءَ ماں گواتانی تہا، واب ہر شاعر دل ریک کلاتانی تہا۔ روکیں قندیل۔ یعنی کہ اے گانا و اے کیسٹ ءَ ما پاپولر بوتاں و منی چاروکاں منا پہ دل و جان زرتا، یک شریں حدے ءَ برتا دیما۔ اچھا، تئی پدا پسندیدہ گانا بھی ہمیش ایں؟ جی ہو، منی پسندیدہ گانا بھی ہمیش ایں۔ او یعنی کہ منی کیسٹ شریں رنگے دیما اتکا بوتا۔ اچھا، تئی انو نوکیں نوار دیما ارادہ است ایں؟ جی، منی نوکیں نوار ءِ من تیاری کتا بیتا و منی من ٹریک داتگاں۔ اچھا۔ منی کیسٹ بھی ہم ماشاءاللہ تیار ایں شریں رنگے، بلکہ من مرچی باندا برواں ہوکل ءَ وتی۔ اچھا۔ و منی کیسٹ شوکت سفر ءِ کرا ایں و ماشاءاللہ استاد فریدہ وتی بینجو باز وشیں رنگے ءَ کتگاں و لالا عثمان ءَ وتی طبلہ باز وشیں رنگے ءَ کتگاں۔ انشاءاللہ منا امید ایں ہمے وڑا منی گوشداروک منا گوشداراں۔ اچھا، تو وتی مئے آؤکیں کیسٹ ءِ ما گوشے یک کسانیں دو بند چاروکانا تو گوشے۔ یعنی کہ فیصل عزیز منی شریں سنگتے، فیصل ایں، ساجد ایں، او انیس دودا ایں، او باسط بدر ایں، منی شریں سنگتاں، او شریں چاہنے والے ایں، اچھا۔ یعنی کہ منا دوست دارا پہ دل و جان۔ او فیصل عزیز ءِ پربند اش ایں کہ تئی من دلا نہ لوٹاں، تئی من دلا نہ لوٹاں کہ تو لوٹ زر و نوٹاں۔ تئی من دلا، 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 دلا نہ لوٹاں۔ دل درکگاں مدے گل، من روچی تو دے ال۔ دل درکگاں مدے گل، من روچی تو دے ال۔ گمرا سرا تو فیصل، منی ہرس ہم بیاں شل۔ تئی من دلا نہ لوٹاں کہ تو لوٹ زر و نوٹاں۔ اے منی آؤکیں نوار ءِ یک پربندے۔ او ماشاءاللہ باز وشیں پربندے۔ منا امید ہے انشاءاللہ کہ شما منا گوشدار۔ انشاءاللہ لازم ترا گوشدار۔ اچھا، مرچی باندا ما مطلب گندیں نوکیں شاعر اتکگا مارکیٹا، جی۔ یا کہ جو پرانا شاعر ہستا، وہاں باز کم وتی نوارن تا زوراں کشی چی مطلب چون ہیں؟ دراصل گپ اش انت کہ ما اے چاروکانا خیر وتی گوشداروکانا اے گپاں گوشاں، اگر مرچی باندا ہمے شاعر مئے گوما ہیلپ مکناں، یعنی کہ مئے گونا گون مباں، مئے گونا ہمدرد مباں، گڑا مئے گلوکاری یعنی کہ گار بی۔ ہمے شاعر مئے گونا گونا سپورٹ ء گونا مئے گونا و یعنی کہ مارا ہرچ وڑیں یعنی کہ تاوان دیاں، مئے گونا تاوان ء گونا۔ ما لک منتوار ہمے سنگتانی کہ مارا ہمشاں داشتا و کہ مئے گلوکاری برجا داشتگیں۔ ماشاءاللہ۔ اچھا، تو گلوکاری چی ابید دگہ تو جاب وغیرہ کنگا؟ جی ہو، من یک ملازمے آں، بلکہ خیر من سجیں زاناں بھی ہم ملازمت کنگا ما۔ و شکر مالک کہ اگر محفل باں بھی انشاءاللہ منی اللہ شکر ہیں، اگر نہ باں بھی اللہ پاک ء شکر ہیں، خیر ما یک ملازمے آں۔ و منی شکر ہیں 30,000 تنخواہ ہیں۔ ما شکر ہیں رب ء۔ اچھا، انوگیں جو مطلب پریزنٹ دور ء سنگر، پسندیدہ سنگر کئے انوگیں دور ء؟ ماشاءاللہ، انوگیں دور ء خیر سنگر باز آں، نوکیں گشندہ و سک باز آں۔ من گوشاں، یعنی کہ درساں چہ پیسر ماشاءاللہ منی پسند ء گلوکار بوتاں و استاد جاڑک بلوچ بوتا۔ و انو ماشاءاللہ استاد نصیر بھی سک باز وش گوشی، منا دوست ہیں۔ استاد مئے خیر، و ماشاءاللہ سک باز وش گوشی۔ یعنی کہ منی پسند گلوکار ہمیں بوتاں و دوئیں بوتاں۔ من نصیر انگا تک گوشداراں، دل و جان داراں۔ و میں یعنی کہ شریں ماشاءاللہ یک استاد و شریں انسان ہیں۔ من لک منتواراں۔ تو منتواراں، تو تی قیمتی وہد مارا داتگ، مئے دیوان اتکگ۔ من لوٹاں تو مئے گلیں چاروکاں لاسٹ ء یک میسجے بدیے کہ اگاں یکے گشندہی پڑا بیت یا چو آئی را چنچو در محنت کنگی چی آئی مطلب سسٹم چون ہے تو مئے گلیں چاروکاں کم سرپدی بدے۔ یعنی کہ اگر کسے را شوق بہ بی، شوق ء رو قیمت نیست۔ جی ہاں۔ او گپ اشے کہ اگر کسے بگوشی کہ من سکگ لوٹاں، کراچی ء استاد ہستیں، پسنی ء تہا استاد ہستیں، برواں یک برے، یعنی کہ مارا شمارا یک شریں انسانی بیگ لوٹی کہ استادانی قدر مارا کنگی ہیں۔ و نی پدا یعنی کہ ما وت شریں شاگردے بنیں پیش داریں۔ و جبکہ ما شریں انسان بنت کت نہ کنیں، گڑا شاگرد بنگ یکدم مشکل ہیں۔ ما شریں انسان بئیں، گڑا انشاءاللہ مارا شریں استادی بھی پیش بی اور ما شری ء سرا نام کمائینیں پہ ہمے استاد ء نسبت ء چہ، اگر ما استاد ء قدر بکنیں تو۔ بالکل صحیح گوشے۔ منتواراں شمس جان، تئی تو مارا ٹائم دات، مئے دیوان اتکگے۔ تو ما ہمے وڑا اے ایپیسوڈ ہمدا ختم کنیں۔ و ملیں انشاءاللہ یک نوکیں ایپیسوڈ ء۔ فی الحال واسطہ اللہ حافظ، ہر کجا سلام۔ لک منتوار۔